السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہے۔ ریکویسٹ کریساں کہ اگر ساݙے چینل کوں سبسکرائب نہیں وی کیتا تاں پلیز اینکوں سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن کوں پریس کریسو تاکہ اساں کوئی ویڈیو لاؤں تاں تہاکوں نوٹیفکیشن دے ذریعے اوندی اطلاع مل ونڄے۔ کل جیڑھے پاکستانی شہری دا مسئلہ، مہنگا ڈیزل ہا، مہنگا اٹا ہا، مہنگی کھنڈ ہئی، مہنگی سبزی ہئی، اڄ او سارے مسئلے بھلا کراہیں صرف تحریک عدم اعتماد دے اتے ڈسکس کریندا ٻیٹھے۔ ہوٹل تے ونڄو، دکاندار کوں ملو، کھیت اچ کم کریندے مزدور کوں یا کہیں راہ ویندے بندے نال الاؤ، تاں اوندا موضوع صرف ایہو ہے کہ کیا اے تحریک عدم اعتماد کامیاب تھیسی یا نہ تھیسی۔ میں اپݨا موقف اتھاں پہلے ݙتی ونڄاں، میں اے چاہنداں کہ منتخب جمہوری حکومت کوں اپݨا پیریڈ پورا کرݨا چاہیدا ہے۔ ہیں چیز دا ساریاں سیاسی جماعتاں رووݨ روندیاں ہن کہ ساکوں تاں وقت پورا کرݨ کوئی نہیں ݙیندا۔ ہݨ آپ اوندی ڄنگھ چھک کراہیں تے اوہو کم کریندے پن جیڑھے دے خلاف ہن۔ بہرحال، اے ہک انہاں دا جمہوری حق ہے، جمہوری طریقہ کار اپنایا ہویا انہاں نے، تے او کامیاب تھیندن یا ناکام تھیندن، آؤ ساݙے نال فیلڈ تے ڄلدے ہیں، لوگاں کوں ملدے ہیں، سݨدے ہیں، پچھدے ہیں کہ لوگ کیا آہدے پن۔ ساݙے مقامی صحافی خبریں دے نمائندہ ہن ثقلین عباس چھینہ صاحب۔ خاصا نڈر اور بے باک آدمی۔ میں انہیں کولوں پچھساں، ہے سئیں، اے جیڑھی عدم اعتماد دا شور ہے، حزب اختلاف زور لائی پئی ہے، ایندے اتے کوئی کمنٹ کرو، اپݨا ماہرانہ کوئی رائے ݙیو چا، اے کامیاب تھیوݨی چاہیدی ہے یا ملک دے مفاد ہے، ٹھیک کہ نہیں؟ ڳالھ ایسی جیڑھا عدم اعتماد the process ہے، او ہک قانونی انہاں دا حق ہے۔ صحیح ہے۔ لیکن میرے خیال ہے جیڑھے لوگ پی ٹی I دے ٹکٹ تے ایم این اے بݨین، او انہیں کوں کم از کم جیڑھا نا، اختلاف اگر ہے تے پہلے ہی کرݨا چاہیے، حکومت دے خلاف، اپݨی پارٹی دے خلاف نہیں بݨنا چاہیے۔ صحیح ہے۔ خان کوں جیڑھا نا موقع ݙیوݨا چاہیے۔ خان کوشش کریندا پئے سارے ملک دا وقار بہتر کرݨ دی خاطر۔ باقی اے ہے کہ سارا جیڑھا پراسیس ہے جمہوری طریقے نال تھیوݨا چاہیے۔ کوئی زور زبردستی تے جیڑھے ہتھ کنڈے ہن او نہ استعمال کیتے ونڄن۔ تے اچھا، جیویں خان آہدا پئے کہ نا، مطلب، اے بین الاقوامی ہک سازش ہے میرے خلاف، تساں سمجھدے ہو اے واقعی بین الاقوامی سازش ہے؟ ݙیکھو سر، جیڑھا حالات ہن دنیا دے کہ ساݙا جھکاؤ ہک نویں بلاک دی طرف ویندا پئے، ترکی، روس، ہاں۔ چائنا والے پاسے۔ ہاں۔ اے چیزاں امریکہ کوں ناپسند ہن۔ صحیح ہے۔ تھی سڳدے تے کجھ اے آثار وی ملن کہ امریکی قونصلر جیڑھا نا ونڄ کے ملن اور سݨیندا پئے کہ پیسے شیسے ݙتے ویندے پئن اور اے تمام چینل تے آندے پئن۔ ہاں۔ لیکن او جیڑھے جنہیں تے الزام لڳدا پئے او قسماں چیندے ٻیٹھن، او آہدن اساں پیسے نہیں گھدے۔ صحیح ہے۔ ایویں نور عالم خان انہیں دا، او آلریڈی پہلے کلے ہی حکومت اتے تنقید کردے پئن، حکومت دے پالیسی دے اتے۔ تے ایندی شفاف تحقیقات ہوݨی چاہیدی۔ نا۔ کیا لڳدے، عمران خان ٻیٹھا رہسی یا لہہ ویسی؟ عمران خان چنڳا بندہ ہا۔ ہاں۔ سکون کریندا ہا۔ عوام دے خلاف کائیں نہ ہا۔ ہاں۔ سمجھدے؟ ٻیا سارا عوام دے خلاف ہے۔ ہاں۔ ہاں۔ صحیح ہے۔ ہاں، بالکل ٹھیک بندہ۔ اللہ کرے۔ عمران ہووے۔ ہاں، ہووے پیا۔ اے تیرا پٹھان ہی واسطے آہدا پئی یا واقعی؟ نہ، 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 واقعی ہے۔ واقعی چنڳا۔ ہاں۔ صحیح ہے۔ ادا کوئی لوکل ہووے، پٹھان ہووے، عوام واسطے چنڳا ہا۔ مارکا سارے زور لائی پن عمران خان کوں ہٹاوݨ واسطے، تیرا کیا خیال ہے؟ ٻہسی یا ٻیٹھا رہسی؟ اے پتہ کائنی سیاسی لوکاں دا۔ ہاں، تقریباً آئیڈیا۔ کجھ نہیں آکھ سڳدے۔ توں کیا آہدیں، ٻیٹھا رہے، لہہ ونڄے؟ نہیں، ٹھیک ہے، اگر صحیح ہے ملک نال تے ٻیٹھا رہے۔ ہے نا؟ باقی انہیں چیزاں پتہ ہونا ہے لوکاں کوں۔ تہاݙے ݙیکھݨ اچ ہوسی۔ ساݙے ݙیکھݨ نے مہنگائی کیتی ہے۔ ساکوں تے کوئی سہولت نہیں، عوام کوں تے کوئی سہولت نہیں۔ شاہی کنے لہاوݨ واسطے زور بھری پن۔ جی سر۔ تساں کیا سمجھیندے ہو، لہسی یا ٻیٹھا رہسی؟ اے ٻیٹھا رہسی اور ٻیٹھا رہسی انشاءاللہ۔ اچھا۔ ہاں، اے نر دا نر ہے۔ بالکل۔ ہاں، اے جوان ہے۔ اے مطلب اے حق تے ذرا تلوا مار کے ہے، انہیں کوئی تک تھڑا ہے۔ لیکن آپ جو ہے نا، آپ گڈ جوان ہے۔ ہاں، گڈ جوان ہے۔ آپ نر بندہ ہے۔ مطلب اے ٻیٹھا رہسی، ناکام تھی ویسن اے سارے۔ انشاءاللہ، امید کافی ہے۔ امید کافی ہے۔ اچھا، اللہ کرے۔ ہاں، اللہ خیر کرے۔ اللہ کرے او فیصلہ تھیوے جیڑھا سارے ملک دے حق اچ۔ ملک اور اسلام دی خیر ہووے۔ خیر ہووے۔ جیو خان جیو۔ ہاں۔ حزب اختلاف زور لائی ودی ہے، بھلی عمران کوں لہاؤ۔ تہاݙے خیال اچ ٻیٹھا رہسی یا لہہ ویسی؟ قانوناً طور تے لہا ویسن، لیکن اے بے ایمانی ڈھیر کر ویسی۔ اے پی ٹی I? ہاں، پی ٹی I والے بے ایمانی کریسن، دنگا فساد، جیویں جلسہ سݙی کھڑن۔ جلسہ غلط سݙی کھڑے، حکومت کوں نہیں چاہیدا کہ سݙݨا چاہیدا ہے، حزب اختلاف کوں نہیں سݙݨا چاہیدا۔ تیݙا ووٹ ہوندا اسمبلی دے وچ، توں کیں کوں ݙیویں ہا؟ میݙا ووٹ ہوندا، میں کہیں کوں ݙیواں ہا، اتلے تے میکوں کئی نہیں بھاندے، کوئی نویں بندے آوے نا تے ݙیوں ہا، لیکن انہیں وچوں کئی میکوں وارے نہیں کھاندا۔ نہ، نہ، ہک پاسوں بلاول تے نہ ایہو، شہباز شریف ٹھیک ہے۔ حزب اختلاف ہے۔ شہباز شریف ٹھیک ہے۔ ٻئے پاسوں عمران خان ہے۔ ہݨ جیڑھا ووٹ اعتماد دا گھنݨے، توں ایم این اے ہوویں ہا، توں کیں کوں ووٹ ݙیویں ہا؟ عمران کوں یا او ٻئے کوں؟ شہباز شریف۔ شہباز۔ تبصرہ کر۔ ہار ویسن، جیت ویسن؟ ہر ویسن، عمران خان ہرسی۔ عمران ہرسی یا اپوزیشن؟ عمران۔ عمران دے یا لہندے؟ ہاں؟ عمران خان ٻیٹھا رہسی یا لہہ ویسی؟ ہاں، ݙس۔ توں کیا نہ لہسی، نہ لہسی۔ نہ لہسی۔ نہ لہسی۔ اچھا، توں چاہندیں ٻیٹھا رہے یا لہہ ونڄے؟ ہاں؟ ٻیٹھا رہے یا لہہ ونڄے؟ ٻیٹھا رہے۔ ٻیٹھا رہے۔ ہاں۔ چنڳا حکمران ہے۔ پہلے کتنا دھماکے تھیندے، ہݨ دھماکے نہیں تھیندے۔ صحیح۔ جیڑھے عمران بھائی ڳئے، ہاں۔ اے عمران آلی کار حکومت ٻیا ہے کائنی، جیڑھے ملک تے ویسی انج کائنی۔ نہ، او دھماکے ڈرون میزائل والے آہدے پئے یا اے ٻئے؟ جیڑھے پہلے ہوئے سکول وچ کتنے دھماکے تھیندے، ہݨ کیوں نہیں تھیندے؟ ہاں۔ ہاں۔ ہاں، صحیح ہے، بند تھی۔ اے جیڑھے 3 سال تھی ڳئے، جیڑھے عمران بھائی ڳئے، ہݨ دھماکے کیوں نہیں تھیندے؟ اے تھئے تے ہن ہݨ ہک ݙو۔ کتھے تھئے؟ اے پشاور تھیا نہیں مسجد، 60 بندہ مر ڳئے ہک۔ اے وی ہݨ جیڑھے معرکہ اٹھے اے جیڑھے اے وا معرکہ اٹھے، اے معرکہ انہیں دے شرپسند کن، اے انہیں دی پالیسی ہے۔ اے انہاں لوکیں دی پالیسی توں تھیندی پئی ہے، نہ تاں کائیں۔ ہاں، او 60 بندہ شہید تھئے۔ ہݨ تک اے اے جیڑھے تلوے معرکہ ہݨ اٹھے ڳئے، ہاں۔ او آہدے بس عمران دے پچھے اے کیوں اٹھی ڳئے کہ عمران امریکے کوں پلین دے اݙے کائنی ݙتے، اے ناراض تھی پئے۔ کیوں تاں امریکے کوں جواب ݙتے؟ او ہݨ ایندا روس دا دورہ کیتے سی، ایں واسطے ناراض ہن، ہے نا؟ او تاں کرݨے پوندے ہن، ہر ملک نال اپݨا اپݨا رستہ ڳولݨا پوندا ہے۔ صحیح ہے۔ لیکن اے نہیں ہے کہ اپݨے ڳچی تے سوار نہیں بݨاوݨا چاہندا او۔ عمران اپݨا ڳچی تے سوار نہیں چاہندا۔ آہدے کہ نہ۔ اے ویسے جیڑھی ہݨ مہنگائی شہنگائی ہے، اے ٹھیک ہے، ہووے پئی۔ اے ساݙے اعمال دے مطابق ہے۔ اے مہنگائی ڳالھ سݨ، اے ڈیزل ہݨ اتھاں ہے 144 روپے تے یا 150 روپے دے۔ افغانستان وچ 5 روپے گھٹ 200 روپے دے لیٹر ہے۔ 200 روپے دا لیٹر؟ 200 روپے دا لیٹر۔ اے اتھاں ہی پہلے واللہ ہی 70 روپے دا لیٹر ہے، صرف 70 روپے دا۔ صحیح۔ ہݨ 195 روپے تے ڳئے۔ یعنی اے مہنگائی ادھر مہنگائی کہیں کیتے؟ پوری دنیا اتھے ہی ہے۔ پوری دنیا دے وچ ہے۔